الحديث الخامس والأربعون عن جابر رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم عام الفتح وهو بمكة يقول: إن الله ورسوله حرم بيع الخمر والميتة والخنزير والأصنام. فقيل: يا رسول الله، أرأيت شحوم الميتة؟ فإنه يطلى بها السفن ويدهن بها الجلود ويستصبح بها الناس. قال: لا، هو حرام. ثم قال رسول الله صلى الله عليه وسلم عند ذلك: قاتل الله اليهود، إن الله حرم عليهم الشحوم فأجملوه ثم باعوه فأكلوا ثمنه. خرجه البخاري ومسلم. جابر کور عبدالله خودی جرازیبت دبیجتن الصالة مکه هاتیه فکرن من گوهل پیغمبری بو صلاف لبن المکه گوت هندی خوده و پیغمبری ویه فروتنا میه و مراری و برازی و صنما حرام کریه. یکی گوت ای پیغمبر خوده بزه مراری مفاجت ایتا ورگرتن ادگم یادن و چرمی پی دونت دن و مروف وی بو روناهی بکار اینان بو بکارینان بکارتینتن اوی گوت نه اوی حرامه. پاشی پیغمبری صلاف لبن گوت خود جهیا بکجت خود بزل سروان حرام کر اینوان او حلانت پاشی فروت و بهای وی خار. بخاری مسلم ود گوهزن. پیغمبر صلاف لبن ادوی گوتنا خدا دو مسئله گرنگ بو ما برچاوت کرد. یا ایکی حرامی فروتنا میه و او هر وخارنه یا هشی سر مروفید بد و حیوان بی و کشتن مرارد بد و برازی و صنما اف تشتت شریعتی داد حرامن و هر تشتکی بکار اینان او یا حرام بد فروتناویج یا حرامه. یا دوی تاوان وان کسا اوید فند و فیلات کن و لید گرین وربادان بخنت مسئله دا و تشت حرام بو خو حلال بکن و او حال جهیا بو ادگل دین وان دم خود تشتک سروان حرام کربا او لید گریان بهندک ریکت چپ و چیر فایده شوی تشت حرام ور بگیرن وکی بزی حیوانی اجبر زیده گاویا وان خود اول سروان حرام کر اینا ضربن بزی حلینن و بنفروشن و یپاره خون و مخابن افصالو خط کریت جهیا نکت نف امتا مجیدا پیدا بویا و دبینی هنده کس لید گرین اب هر شبهه که هبت یان حتی بفتوا نزانا تشت حرام بخو حلال بکن و اوه کارکی ندرسته و پیلیدانا امر خودیه. لو پیغمبری صلاف لون صحابیت خوش چند دانه پاش و بوان آشکرا کر که تشت خود بکار اینانا وی حرام کربت فروتن و مفاور گرتن شویجی حرامه و نبگوتن بتنه بلکی بکریار جی پیغمبری صلاف لبن اف قاعده شرعی بو صحابیت خو بنجه کربو. احمدش عبدالله کور عباسی ود گوهزت کل روژا شر خندق مسلمانا کافر کشت و کلخ وی کفت دست مسلمانا اینا کافر داخوازا کرینا کلخ ظلامی ظلام خو کر. پیغمبر اسلاف لبن چو پاره ور نگرتن و گوتا صحابیا کلخوی بدنوی کلخوی پیسه و او پاره پیت ایتا ورگرتن جیه پیسه. و السروی بناخی فقه زن قاعده کی اتدانن او جی اوه تشت بکار ایناناوی حرام بد فروتناوی جی حرامه و هجیه بجین هندک تشت هنه خارناوان حرامه بله چونکی مفاجت ایتا دیتن فروتناوان یا حرام نینه وکی بونمونه صی بونچیره یان زیروانیه و طیرت نچیره. مفاید حدیثه ایک او تشت خود حرام کربت فروتناوی جی حرامه. دو پیغمبر اسلاف لبن نفرین الوان کساکریه یتوار بادان تخنه شریعت خوده و لید گریان تشت حرام بخو حلال بکن. سه او کسی دوی چندید کن وکی جهیانه او لعنت لسر ازمان پیغمبرا لهاتینه کرن.